بلے چونکہ مئے بزگیں مہلوک ہا صبح یک پوریاگری یا صبح در کے پہ مزدوری ء، مئے بزگیں مخلوق فشرمین یا صبح در کیت وتی لاپے ہما جنجال ء، مئے مخلوقات بیچارہ دہکان ایں، کسان یا صبح روت ایں وتی ہما ڈگار ء سرا، ملک ء سرا، یکے جستیں دہکان ایں، یکے آئی شریک ایں۔ آ بزگ وتی لاپا گوں انچو گلائش ایں کہ ہا وانگ و زانگ ء بستار انچو سرپد نہ ایں۔ بلے چونکہ پدا من کائیں استاد ء اہمیت ء، دنیا ء توکا ما اگر وتی استاد ء را گندیں، بالکل آئی ء دروشم منا وتی والد صاحب ء دروشم گندگا کہ۔ اور ہر وہدا تو بچار ما شما درو اسٹوڈنٹ بوتگیں۔ یک اسٹوڈنٹ ء گونڈیں تکلیفی یا گونڈیں زخم بے نا، انچو گندے پتا یا ماتا چون تکلیف بی، ہمیں وڑا ہمیں درد ء استاد دل ء توکا ہم بیتیں۔ اور دگہ یک چیزے، ما کہ مطلب اے پوسٹانی سرا اتکگیں، پبلک سروس کمیشن ء یک پروموشنے کہ بی، وشی ء روچے۔ ما محسوس کتا کہ مئے ترقی یا وشی ء دو مردم ء گوں دلا وشی بوگا، یکے پتیں، یکے استاد۔ چاہے اگر جنے آدمے بی، ہما ماتے وڑیں آئی توکا یک دردے احساسے وشی بی ہو۔ کہ تئی ترقی ء خوش بی۔ اور اگر تو تکلیف توکا ئے، ہا استاد ایں اور دومی تی پت و مات ایں۔ ایشی مطلب ایش ایں کہ استاد اللہ تعالی یک انچیں نعمتے جوڑ کتا کہ آئی دروشم تی پت و مات دروشم ایں۔ تو اے خاطرا ما ہمے گوشیں کہ مئے چاگرد توکا کہ مرچی انچو کہ سرا گپ جو استاد کہ بستار ایں، استاد کہ بیچارگ ڈیلی لائف ایں، او وتی زندگی چون گوازینگ ء ایں۔ ما لتیں در ملک ہم بوتگیں، شش ہفت در ملک ما شتگوں، تعلیمی کانفرنسزاں یا آئی توکا مطلب امریکہ ہا کہ ما بوتگ اتیں، اودا ہما کہ مئے استاد ٹیچر کہ مئے فرینڈز بوتگاں، شام ء ما شتگاں ہمانی لوگا، آئی لوگا تو بچار، ادا مئے جستیں مزنیں مزنیں مردمان چہ شتریں لوگے۔ ہمے اودا کہ استاد کہ ہما گاڑی گوں، ہا ادا جستیں مئے مزنیں مزنیں مردمان ہمے گاڑی گوں۔ پدا ما ادا کہ کائیں وتی استاد گندیں، ما لیٹ سپوز، مئے یک روچے یک واجہے ما ٹویٹر ء دیستگ کہ اے معاشرہ چون دیما رو کہ 17 گریڈ یک اسسٹنٹ کمشنرے، آئی ء را جست یک ویگو ریوو گاڑی گوں، آئی پشتا دگہ اسکواڈے گوں آئیگ ء۔ بلے ماڈل اسکول پرنسپل 19 گریڈ ء، آئی ء را ٹالوکی سائیکلے بھی گون نہیں نا۔ تو مطلب، انچو کہ ما لفاظی کنگا ایں، استاد بستار بارہ کہ گپ کنگا ایں، من خیال ء استاد جستیں ہما آسراتیاں ہم بچاریں، آئی ء را ہم فوکس بکنیں، استاد جستیں زندگی ء را ما انچو بوسٹ اپ بکنیں کہ استاد ء را فخر بہ بیت استاد بوگ ء واسطہ۔ انچو کہ تو گوشگاتے مخلوقات سی ایس ایس ء نیمگ ء رو، پی سی ایس ء نیمگ ء رو، تحصیلدار ء نیمگ ء رو، مختلف ڈاکٹر بوگ لوٹی، انجینئر بوگ لوٹی، تو انو یک اسکولے ء برو، تو گونڈو ء را جست کن کہ بھئی شما چچو اسٹوڈنٹ کہ شما چی بنگ لوٹے؟ یکی ترا گوشی من پائلٹ بنگ بیں، یکی گوشی من جستیں فورسزانی توکا رویں، یکی گوشی من انجینئر بیں، یکی گوشی من ڈاکٹر بیں۔ اما یک اگر غریبیں اسٹوڈنٹ پشت پشت رشتہ آ اگر ترا گوشی من استاد بیں، ادروائز ترا میجورٹی نہ گوشی کہ من استاد بیں۔ پرچا کہ استاد زندگی مئے چاگرد توکا ہر کسی دیما ہے۔ یک معمولی جست 17 گریڈ دگہ ڈپارٹمنٹ آفیسرے، آئی ء را جست ما دیما پاد کئیں، سلوٹ کنیں، بلے یک استادے بیچارہ کہ آئی ء گدانی استری کنگ ء واسطہ ہم آئی ء را آسراتی دیگ تو نہ اسسٹنٹ بی۔ کمشنر گپا ہے، نائب کہ 14 گریڈ ہے، جی۔ آئی ء پروٹوکول و آئی چیز گندگ بہ بنت تو حیران بہ بنت۔ نو ما ہمے گپا گوشیں کہ ادا ما استاد ء را ہنچو نظر انداز کتا یا ہنچو اگنور کتا، استاد ء را تو نظر انداز کنے پہ دیم روی ہم لوٹے۔ لوٹے، اے بوت نہ کن۔ ٹھیک ہے، استاد بیچارہ وتی ہما لاپ ء، وتی چکانی ہما گود پوچ و وتی سیٹھ ء بہ نانا گوں گیش نہ، آئی توکا ہمینچو بیچارہ کے ٹینشن ہے کہ مرچی ما وتی روچا چون بگوازینیں گوں چکا۔ آ بیچارہ اسکول ء کہ چی وانینی، مطلب استاد ء را ہمینچو آسراتی دیگ بہ بی، آئی ء را ریزیڈنشل کوارٹر دیگ بہ بی، آئی ء کنونس ء واسطہ کنونس دیگ بہ بی، آئی ء یوٹیلیٹی بلاناں دیگ بہ بی، گڑا تاکہ ہما استاد ء اسٹینڈرڈ کہ ہستیں، آئی ء ہما چے گوشنت کانفیڈنس لیول آٹومیٹیکلی بوسٹ اپ بی، آ گیشتر جستیں جوش، جذبہ یک ولولہ ء تحت ء وتی ہما ڈیلیوری، ہما سروس ڈیلیوری کہ ہستیں، یہ بہتر کت کنت۔ باز جوان، باز جوان۔ حاجی شرپداراں، استاد ء حوالہ لازم آئی ء فائنینشل معاملات بی، مالی حوالہ کہ آ دلجم بی، بازیں معاملات و ہمے وڑا آئی اسٹیٹس، سماجی حیثیت، آ رہائش دروشم بی یا آئی کنونس دروشم بی، اے دراہیں چیز کہ باں لازم آئی معاشرہ توکا دگہ گم کم بنا، و تو صرف آئی وانینگ و آئی دلگوش زیادہ بی۔ تو اے نیمگا سرکاری حوالہ مزنیں کارے لوٹی کہ ایجوکیشن فنڈ و بجٹ بی یا دلگوش ءَ دیشتر بداں تو استاد الما پدا درجہ و حیثیت زیادہ بوت کن۔ امجد صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہم سوالے کنگا ایں، پرچہ کہ استاد ءَ گوں یا تعلق گوں نودربر ہستیں، اسٹوڈنٹ ءَ۔ او اسٹوڈنٹ ہمراہی ءَ گوں مات و پتا۔ مطلب، یہ یک سے ٹرائنگل ءَ کہ ایجوکیشن دیما برگ واسطہ ذمہ وار ءَ۔ اور ایک استاد مرچی کہ دارگ بوگا یہ میان استمانی روچ، بلے اے توکا یک تعلقے گوں نودربر ہستیں، گوں مات و پتا ہستیں۔ کہ مات و پت وتی ذمہ واری ءَ پورا بکاں، یا استاد گوں ما یک تعلق و سیادی ہستیں، آئی ءَ برجا بداری۔ اور نودربر ہم گوں استاد عزت و ریسپیکٹ، آئی ءِ منگ و آئی قبولیت۔ تو اے بابت ٹرائنگل ءِ بارہ چیزے گوشی۔ جی۔ ما منتوار آں۔ گپ اش انت کہ استاد، طالب علم یا شاگرد، نودربر یا کہ اسیں آئی ءِ مات پت۔ مات پتاں۔ ما چونیں کمیونٹی حوالہ سر گپا، من گپے دیما سر اتکگا، ما آئی پر رندا ایڈ کناں۔ تو منی خیالا اے سئیں ضروری ایں کہ اسیں استاد، شاگرد و آئی مات پتانی کہ اسیں کرد پہ تعلیمی دیمروی واسطہ ضروری ایں۔ و چونکہ مات پت تعلق براہ راست گوں کمیونٹی ایں، تو اگر کمیونٹی ما، منی جند ءِ ذاتی ایکسپیرینس ایں، ما مختلفیں اسٹیشن، مختلفیں جاگہ گپ، تی گپ سوال ہمیش ایں، بلے ما ہمیں درمیان ہمیش ایں کہ اے سینیں درمیان، خاص کر بلوچستان حوالہ بلائیں گیپ ہے۔ ما ترا ہمیں گیپ حوالہ مثال دیگا تو کہ ما مختلفیں اسٹیشن ایز اے استاد، ایز اے ٹیچر شتگا۔ ما محسوس کتا کہ کمیونٹی ءَ را یا والدین ءَ یا چکے پتا را گوں اسکول طالبا گوں تی چکا گوں استادا اسیں نزدیکی است یا نہیں۔ چونکہ منیر صاحب گوشگا کہ چونکہ پتانی جنجال باز آں، لاپے شوازا ہاں، باز دبئیاں ڈنے ملکا شتگاں، چار کلدار کمان کاں چکاں لاپ دے۔ او چونی اگر ما مکران تعلیم را کسیں دیمرئی کسیں گوشیں کہ اود بوتا تو ایشی توکا شک نہیں کہ دبئی و مسقط بلائیں کردی بوتا کہ ہمیں مردم اود کمائنتا آتا کم از کم چکانا اسکول وانینتا۔ اے بلائیں رول مرچ مکران کسیں تی ڈویژن حساب سے تیوگی پاکستان کسیں 13می ڈویژن بلائیں گپی۔ تو ما سیں بلوچستان توکا ٹاپ ہیں، مکران تربت ڈسٹرکٹ ٹاپ ہیں۔ تو اسی وجہ اسی کہ مطلب وسائل بوتگا۔ ما پتے ذمہ داری بوتا کہ چوکر ببا اسے اسکول سر بکا۔ ٹھیک ہے۔ او طالب استاد کسیں درمیان رشتہ بوتا کسیں آ دورانا استاد ءَ یک بلائیں کسے اہمیتی بوتا، خاص طور آ پیریڈ کہ ما ونتا، ما استاد ءَ دیتا، آئی یک انچیں احترام بوتا، او کہ ما سیں آئی بعض وقتا میں آئی دیما گپ جنگے ہم ما پوزیشن نہ بوتے کہ ما استاد دیما انچیں گپ بلکہ نہ دلا کاری ناراض بی، ما ہمی کہ آئی ریسپیکٹ کتا، احترام کتا۔ ما نہ صرف مئے پت بوتگاں، آہاں بھی استاد ءَ را کہ مئے گر دیتا، آہاں بھی ہما وڑا کسے آئی احترام کتا۔ احترام کتا۔ عزت کتا، ہمے وڑا عزت کتا۔ او بچا، من یک گپے ہنگتا ایڈ کناں کہ استاد، اگاں استادے، بلے کہ مالی وسائل کم انت، بلے کہ سرکار آسراتی نہ آتا، توجہ نہ آتا، بلے آئی توکا استادی گن، استادی آئی ہنر، کمٹمنٹ کسے ہستا نا۔ آ مرچی ہم کسے وتی ذمہ واری، وتی مرچی واری و بزگی باوجود وتی سے فرائض، وتی ڈیوٹی، وتی کسے کارا کنگا ہے۔ او آ کہ استاد وتی عزتارا مردمان توکا وت جوڑ کنت۔ وت جوڑ کنت۔ ٹھیک انت۔ یہ معاملہ تو وت جاگہ بالکل۔ بازیں جاگہ ما انچیں ویلیجاں شتگاں کہ استادان کسے انچیں مطلب احترام والدین داتا، بلکہ لوگ بستہ داتا۔ فیملی واسطہ لوگ بستہ داتا، آپ ءِ سہولت داتا، او وتی غریبی ہرچی کہ یعنی گزر بسر بوت داتا۔ تو اودا استاد کسے اگر شر بوتا تو مردم بھی شر بوتا۔ استاد بھی وہ یک کردارے لوٹی تو۔ بلے بدقسمتی آنچو کہ میں ساری گپے توکا پوائنٹے دیما اتکگا کہ ہما مردم کہاں ایجوکیشن کہ باقی محکمہ توکا گنجائش نہ بی۔ آ مردم کہ سکیں بلد ایں، ہنرمند ایں، زانتکار ایں، ٹیلنٹڈ ایں، آ وا کوشش کن کہ من شتریں محکمہ ءَ برویں۔ ٹھیک ہے نا؟ آ تحصیلدار بوگ قبول کن، بلے آ کسے ٹیچر بوگ قبول نہ کن۔ تو اشی مستریں وجہ اش انت کہ مخلوق وتی سوسائٹی توکا وتی عزت ءَ را، وتی قدر ءَ را، وتی چیز ءَ را کسے اگر پیدا کنگ بلوٹی وت ہم کت کن۔ نو سر استاد ءِ، شاگرد ءِ و والدینانی من خیال ءَ اے لازم ملزوم ءَ۔ اگر ایشانی درمیان ءَ رشتہ مہ بی، ایشانی درمیان ءَ یکے دومی سرپدی مہ بی، یکے دومی کسے، مطلب کار مہ بی، یکے دومی گونا آ سے ادارہ کمیونٹی دیما نہ رو۔ اسکول دیما نہ رو۔ من بازیں اسکولاں شتگوں، اودا کمیونٹی ءِ رول نہ بوتا، اسکول بزگ ءَ۔ کمیونٹی ءَ را رول بوتا، آ اسکول خوشحال ءَ۔ باز جوان، کمیونٹی ءِ مزنیں کردارے کہ کمیونٹی وتی کردار پیلو بکن، پتہ دراہیں آسراتی نہ بوگا باوجود۔ منیر صاحب، مئے وہد کم ایں تو کمیونٹی ءَ یا مات و پتاں، ہما استاداں یا نودربراں چے کلوہ یا دزبندی کنے اے معاملات ءَ کہ استاد ءِ حیثیت وتی جاگہ، بلے آئی سرا ذمہ داری استاد ءِ ہوں کہتے ہیں کہ وتی ذمہ واری ہوں الما پورا بکن، آسراتی نیستاں، سہولت نیستاں، تو سیناں مخاطب بہ چے دزبندی کنے؟ جی۔ بچا انچو کہ تئی سوال ءَ گوں واجہ گوں ما، مات پت ہم یک استادے۔ یک استادے تر اسکول وانینی آ دو تو صرف 5، 6 گھنٹہ ہمودے۔ باقی ٹائم با تی ٹائم کہ گوزی یا تو چاگرد توکا گوزی یا تو لوگا گوزی۔ چاگرد بھی تی استاد ہے اور لوگ بھی تی استاد ہے۔ مطلب ما اگر وتی چکانی تربیت ءَ یک شریں وڑیا بکنے، ایز اے پیرنٹس بھی ما استاد ہیں کہ گونڈو 24 گھنٹہ میں کر رہے ہیں۔ مرچی من یہ گپ خوشی ہیں۔ اگر منی گونڈوانی نمبر تی کہ راست چار پنچ منی گونڈواں، سجینا اسٹیٹس جتا منا وش کنگا ہاں کہ ایز اے ٹیچر جستے آ منا وش کنگا ہاں۔ اور ما ہمی پیرنٹس ہم دزبندی کنیں کہ شما چو ڈیپینڈنٹ ٹیچر سرا مبے کہ آ 6 گھنٹہ شما ہم وتی چکانی تربیت